ادا پڑسیں دا گڑدا کھیتاں دگیں، ادا بٹ چٹ کنگوں۔ او آ ناکو دھمیدا ہیں۔ ما ادا ما وقت دیر بیتا چلوسیں۔ اسی ادر کے حالے کھیتاں کسیں۔ وٹے اسیلے درار وش بروی۔ اور مئی ادا دز، آ وقت دز میں کر بازو۔ مئی دو سین والی ایک سکم پیشا بست گانر۔ دا ما بورن دا شفا در کلا چی نے لوں۔ نئے وٹیا، نئے چیا، نئے بنیا، نئے کر گیا۔ دا ما وٹاں پٹ نوں، نہ وقت کو کھیتڑو دا، سب مودا وقت کو۔ او دا، آ وقت نئے گھڑی ہو، نئے چی ہو۔ من تیلی وقت استوں۔ ہمے آدیش پا اور چھیں وقتی من کبھی لافا اٹھ گڑ گڑ گڑ۔ یا اللہ پاک، من چھم پٹ سیوں، مثلا زارا تراکی ہیں۔ شیر آک سے ہیں، گڑی گڑ گڑ کی، کین دفارو من کینا بوٹا تری ایرا کر۔ اے دیم بیتگاں، آ دیم بیتگاں، کوئی شہچی نے۔ ہنچو گھڑ کنی گوشتو، وانٹ فار وان، نواں را دیا کشک وابوں۔ ذرا وٹے مزا را دیا مجا۔ من تاکڑاک دست پتا، تاکڑتا چیک سکرتا، غب، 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 متا ہوتا۔ اترا خدائی کار۔ اے رات کو نشتگاں۔ گڑ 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 گڑ۔ پھیلا کدا۔ تھی برے تاکڑ سکرتا۔ رات کو نشتگاں متا ہا، متا ہا چو زاک میں گیر درتا۔ ما کڑو بیت کہ متا زالا ترا کے ڈوئے، آ ماٹے دھوئے کے ڈوئے، ما کھٹ تو سلوار دا ما لانچتا۔ ما کتا دستا چک مشین بت کی اٹھتی، کر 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 کر، ٹک ٹک ٹک، ٹر۔ اڑے بھی جانا بکرے ساہی آتکا۔ تھر تا متا کسر تا فضل۔ ماما! چو کرے گئے؟ ما پہ ٹوکا چکنے دا ریگا۔ ما تا ریتا گوار کال سہی۔ ادا، کچی ماما چو کنے گئے؟ تیلی وجہ، تیلی کی جتئی، میں دیر وجہ کے دے۔ اتی مرتا دیما مرتا تی دور لوگا۔ اتی مرت را خدائی کار پاچ کرتے ہیں کہ کہتے بے بخت، گریوے دھوئی برباد کتے ترا خدا برباد کا۔ ادا اتی زار برباد تو۔ رشت آدم تا۔ زارا ہفت را کہ نی نئے وازے کھئے نئے چیے کھئے۔ ایرا نشتگاں، نشتگاں، نشتگاں۔ چی واب نے؟ ریسوں۔ وقتے بانگا پر ککڑ بانگا دگوں نواش بیتا، چھور بیا۔ آف آرتکوں کسان چھوری میں تھئی گلاس دیتنے۔ آس روکتی ما آسا سے کوں۔ ادا در نواش پرسوں، چاچا نواش پرسا۔ مک چو بھوانی پروا دیکھتا، تا اودا گیس سلست گوں، دیگا جلا میدا بھوان چکڑا دین ششگا۔ میدا من نشتگاں۔ ایرنگا وقت من تا واسطہ رات کا۔ السلام علیکم، وعلیکم السلام۔ من نشتگوں تا پراٹھا انگن گوشتی، نی ما لیڑ والا داں۔ گوشتی، یار چیا لے، کو ڈکی بیت گے۔ مرتا ماما ڈکی ما پہ بیت کتے۔ اللہ ہی ذات قدم مار نیاری۔ گوشتی، فضل، تے چو بیتا ہو؟ مرتا دا اللہ قدم ہے موت حالا بیاری۔ کوئی راز اتنا۔ آ، مڑ کو لیٹو کے کنے۔ گوشتی، چے بیتا چو نے؟ مرتا دا پہ نئے، میں پھونس برشتا، میں ریش ساشتوں۔ گوشتی، چو چے بیتا خود؟ مرتا چے بیتا گوشتی، ہاں۔ مرتا بریا کو دیکھا۔ گوشتی چی ہوں؟ مردا کھیتڑا اللہ ٹاکا بیت گرا دوشی ہوتا ریتا۔ کھیتڑا تا تئی ماتا مگا بے غیرت مریتا توریتا۔ یہ مردا منا لا الہ الا محمد رسول اللہ متی ریتا توری ہم سے مردا کلمہ سوال دار سرا کر دی کو۔ دیکھتا ہی کرتا، ہاں، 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 تئی ماں کو لنڈے، ہاں، ہاں، بے غیرت، بزدار ہر رو میرا ماں تو تیری دکھائی دا، اے پٹرا دیر کی تکش۔ آ خورا پٹرے مردا ماما دست ریشہ نشی گی سرما کشنے۔ آ خورا نشتا چاہ ورتے گوشتی، لیک لعنت بے غیرت، بزدار ہر رو میں، لتا کو ٹاک ٹاک تے ٹوک سے مندر کپتا، تو بھوانی نے ماری سا بے غیرت۔ آ خورا ٹوکے کھنے چیے۔ کلمہ مڑی گیس دے بکتا۔ مڑا میں لیڑا لڑتا، من لیڑا گیٹا کشتا جالا، من دیم ترتا، من جھا کندار گاشی، ہاں، ہاں، تئی مال تھا، من گاں بے غیرت، من تا وش، وش گیت را چون پورتوں۔